السلام علیکم دوستو، میں امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو جی۔ تے اساں اج صبح صبح اٹھی کھلتے ہاں، کیاں کہ اساں اج کرانی جی اپنی نی بن جی لیونگ روم نی فلور فٹنگ۔ تے تساں کی نال دسنے آں جی، اس نی اج اساں سارا فرنیچر جیڑا ہے موو کیتا، تے جیڑا ہے اس نی فٹنگ کرانے پے آں۔ اے جی ساڑے جیڑا ہے بیک روم، فرنٹ روم تے گلی واسطے جی، اے سارا ساڑا وائنل ہے جی۔ اے ووڈن فلور نہیں، اے وائنل فلورنگ ہے۔ تے اے سارا ساڑا بنا فلور کم سے کم کور کرسی۔ اے اساں منگوائیاں سی، ماڑے خیال وچ اے 29 سیاں۔ 29 سیاں، تھوڑیاں گھٹ آئیاں نے نا، تے فیر بعد وچ نہیں۔ دو گھٹ ہوئی سی میرے خیال وچ۔ دو گھٹ نے نا تے او۔ ہاں۔ تے اے پلاسٹک ہے جی، اس نی 20 سال دسی نے جی گارنٹی ہے۔ واٹر پروف نے۔ واٹر پروف وی ہے۔ جیڑا بیک روم جی، او اساں کل کری اوڑی سی، تے ہن جیڑا ہے فرنیچر سارا رکھیا اساں بیک روم وچ، تے اج کرنے پے آں فرنٹ روم جی۔ تے اساں وی گورے خدمت شدمت کریے جی، چاہ شاہ سی پیالاں، تاکہ جلدی کم کرا جی۔ اج کل بندے، تساں پتہ ہے، بلڈر وی نہیں لبنے، بڑے مشکل نال جانا، اے وی نہیں اج کل کرنے کرنے اس وی 3، 4 مہینیاں بعد آیا۔ اج کل جی ساڑے طوطے وی بڑے پریشان ہوئے وے، انہاں وی گانے شانے بند کیتے وے، کیاں کہ نارملی اے ہونے ہونے ساڑے بیک پیٹیو نے اگے، تے بیک گارڈن باہر تکنے رہنے، تے گانے وی نال گانے۔ مگر اج کل جیڑا ہے اے چپ ہوئے وے، کیونکہ جیڑا ہے انہاں نی گلی وی جیڑا ہے بند ہے، تے پریشان ہوئے وے، کسے ہونے بیگار ہی ہوئے وے۔ اے بلو جیڑا ہے سکائی ہے جی، تے کیوی ہے، تے جیڑا اے چٹا ہے جی، اے کوکو ہے۔ اے جی گورا جیڑا ہے بہوں جلدی کم شروع کرنا جی، اے تقریباً 7:30 بجے آئی جانا جی، تے تقریباً 8 بجے کم بس سٹارٹ کری گھننا۔ کیونکہ جی اساں یوزڈ ٹو ہوئے ہوئے آں کرپیٹا نا، اے پہلی دفعہ اساں بوانے آں وائنل فلورنگ، تے اے بڑا اوکھا فیصلہ سی، کیونکہ پچھلی دفعہ جسلے اساں کرپیٹ بوانے ساں، اس لے ہونی سی ووڈن فلورنگ، تے اس لے وی سوچیا سی مگر نہیں، ماڑی وجہ نال رہی گیا سی، میں آخنا کرپیٹ ہی بواؤ۔ تے ہن تے سارے آخنے جی ٹرینڈنگ آ اے نواں ہن اج کل چلنا پیا، اے سی صفائی جلدی ہوئی جانی، نالے کافی عرصہ کڈنا تے لگنا وی سوہنا آ۔ تے ویسے تاں لگنا کافی سوہنا ہے جی۔ اے جیڑا ہن میں پوری پیرے سی کمرے وچ، فیر میں تساں اک دم فیر دساں۔ بیک روم تیار ہوئی گئی جی، اسی جھاڑو شاڑو پھیری اوڑیا نے، ہن اساں اندروں باہروں اس نا آننا فرنیچر جیڑا باہر پیا ہوا تے کچھ فرنٹ روم وچ پیا ہوا، اس کی رکھنے آں۔ نائس ہوئی گیا جی، کمرے نا جیڑا شکل ہی بدلی گئی۔ اے سائیڈ ہوئی گئی تے جیڑی دوئی سائیڈ ہے نا، سائیڈ ہے جی، اے کل ہوسی۔ ماشاءاللہ جی، ٹھیک ٹھاک ہوئی گیا جی ہن۔ تے اے فرنیچر باہر پیا سی، اساں رکھیا سی۔ تے ہن بارش وی اچھنی پئی، چنگا ہے بارش نہیں ہوئی۔ ہن لگنا میکی چاڑ جے چڑھے وے۔ شاید بارش ہویا تے ماشاءاللہ کم ہی ختم ہوئی گیا۔ تے اساں ہن اس کی اندر آنساں۔ جیڑا سب تو اوکھا کم آ جی، او ایہہ ہی آ، جیڑا فرنیچر کی رکھنا اگے پچھے۔ چلو، اساں تے کچھ بیک گارڈن رکھی اوڑیا سا تے کچھ فرنٹ روماں وچ۔ تے کل جیڑا ہے جی، اساں ہن فرنٹ روم آلا جیڑا ہے، اساں بیک روماں وچ، کیونکہ کل کرنی نے فرنٹ روم۔ اے سب تو اوکھا کم ایہہ ہی آ۔ No, not this. I'll seal it, and it's, you don't want the beading, it looks awful. No, no, no. Plus, I think they come off after a bit. That's why I do it tight and Yeah, because the beads will come off after a bit. Yeah. Well, it rots, doesn't it? Yeah, so that room will be, make it clear for you tomorrow. Yeah, yeah. Yeah. I'll bring this other one in. Yeah. You can move the stuff out of there into here. Yeah, get the carpet. And then I'll get stuck in there and then. چلو جی، اساں وی نال جیڑا ہے ہن آہستہ آہستہ سکھنے آں جی۔ ویسے اتنا مشکل کم کونی ویسے۔ تے ہو سکنا جی، جے میں سکھی گیا تے آئندہ کوئی میں کسے نے بائی نا فلورنگ، تے فیر سپیشل ویڈیو بناساں جی، نال تساں دساں کس طرح بائی نا۔ بندہ خود جی اپنے مکانے خود ڈیکوریٹ کرنا چاہینا اپنے ہتھاں نال نہیں، جیڑا اپنے مکانے تساں خود کرو اپنے ہتھاں نال ڈیکوریٹ، اس نا ذرا اک ہور ہی ہونا نہیں، اک ہور ہی ہنر ہونا۔ ویسے جی اے گورا جان جیڑا بڑا پروفیشنل ہے جی، بڑے طریقے نال بایا اس۔ اس دا پتہ لگنا جی اکے پیس ہی آ، کیونکہ زیادہ تر جیڑی ہونی نا فٹنگ، اے بہت ضروری ہونی نی۔ تو ماشاءاللہ بہت ایزی لگنا اکے پیس آ، اور بڑا خوبصورت نکلیا مکان نی، کمرے نی ڈاٹ نکلی آئی۔ تے میں امید کرنا جی تساں ماڑی اے ویڈیو چھوٹی جی پسند آئی ہوسی، تے پلیز چینل کی سبسکرائب ضرور کریا کرو، تے کیا وی کرو سبسکرائب وی کریا کرو، کیونکہ تساں نی سپورٹ بہت ضروری ہے جی۔ تے اپنا تے اپنی فیملی نا خیال رکھیا جی۔ اگلی ویڈیو تک اپنے لالے رشید کی تساں اجازت دیو۔ اللہ حافظ۔